اگر تو درس میخواندی امروز از این جایگاه نبودی. تو نمی‌تونی. تو نمی‌تونی. نمی‌تونی تو. لالی، او لالی، بل شله، سر کار دیر شد. ساعت چند بجه شده؟ بل شله. کار ناوقت شد، هله بال شو دیگه زود. بال شد، بال شد. راستی لالی، تنخواه خو گرفته نگرفته؟ خود تو خبری که سر مایه، کرای خانه دید نیه، دیگه سودای خانه هم ختم شده. لالی، خو کم است، ما قد ازی سودای خانه رو بیارم، دگون ازی ره از کجا کنم حالی ما؟ تو خو ما مرتکه خانه ما، 2000 هم ده گیر از من نباشه؟ یال دل تی ما هم از پشت کار بور شونم؟ میشم دیگر. لالی، تو خو گو کار دیگه هم پیدا کو، درو خرج خانه پورا نمیشه، زیاده. یا صاحب کار خو موگی معاش تره زیاد کنه. خاله جان، کار از ما فقط اینمی قدر معاش ازویه. مدیر از ما نیم کار ما معاش از ما بلند شده. خو لالی، تو چرا همو کار مدیریش رو نمونی؟ نموشه. ما جای ازو ره بگیرم خود مدیر ده کجا شنه. اگر موگی که ما مدیر گو کار کنم که جای ازو ره ما بگیرم، نه؟ خب، ما برم دیگه. بخیر بری. خاله سلام. خود خاله. سلام. سلام. شکر، بین. بری خانه بیشه. نه، ما اینا رو قییم دیگه. همینجی میشه؟ چیز کده تو را؟ چرا قص چیزایی پریشان هستی؟ کاروبار لاله مه سوی نیه ده ازی وقتا. خرج خانه پورا نموشه. کشک آتیم قد آبی هم زنده بود. کار کوگم ده گیر مه نمیه. دیگه کار ما بلد نیه. کاش که یگو کار مدیری ده گیر لالی میمد. اگر می‌خوای کار مدیری گیر لالی تو بایه، خبری، ما ایکه مه یک ملا ره خبر دارم. قص خوب ملا است، همیشه پیش مزو موره. خو پیسه هم زیاد نمی‌گیره. دیگه هم هر کاری که بوگی مونه بلده تو. هر کاری که می‌خوای کار تو موشه، 100% کار تو موشه. ما پیش ملا را چیزش، ادرس شی موگم، خبر پیش از ملا برو، کار تو موشنه. سلام علیکم دادی. سلام لالی، خوبی؟ شکر، شما خوبین؟ جان شما جوره؟ علی است؟ نه، نی، بیرون رفته. کجا رفته؟ بازار رفته. خانه شما خیر است دادی؟ اره لالی. علی گاو میشیشت خانه مو گپ می‌زد، قصه بندار موکد، تلفن موکد، بال موکد. حال نه تلفن بال نه، نه قد انډواله ما میشه. جان شی جور باشه. خوبه، شاو ساعت 11 بجه سر کار می، باز بین گپ دینیم بش. خو صحیح داده. خداحافظ. خداحافظ. لاله، امروز چرا قس گانده؟ امروز گاه کار خلاص شد، همزو خاطر زود آمد. لاله، ما امروز کسته پیش ملا رفته‌دم. یک دنه تاییز مار دیده، تو کسته امیره منه جیب امزو مدیر خو انداز کو. چرا؟ خو تو خبری، تو که کار منه خرج خانه پورا نموشه، امیر منه جیب مدیر انداز کو، کار ازو اسو شنه. ما ای کار نمی‌تونم. از خاطر چند هزار زندگی دیگرو چرا خراب کنم ما؟ هیچ کار نموشه. کار ازو کسته دگیر اسو میه، دگیر ازو مگو کار میه دیگه. تو قس فکر نکن. سلام. چطوری، خوبی؟ خوبی لاله جان، تو جوره؟ بخیر. خوبی جان، تو جوره؟ زنده باشی، تو خوبی؟ کجایی او بشه، زنگ می‌زنی بال ننی، نه خانگی رفیقا مایی، خانه تو مایی، خانه ام نی. بوگی اگون مشکل خو حل مونی. بچه، هیچ نمی‌فهم چی کار کنم. زندگی تلخ شده ره سر. هر قدر کار نم، هر قدر زحمت می‌کشم، بازم خرج خانه پور نمیشه. خوارم هم رفته ده پیش ملا، ازو تاییز گرفته، میگه که او صاحب کار خو بیدی، کار ازو دستو باید. ما خو وجدانم قبول ننه که از خاطر از خود خو زندگی دیگه کس خراب کنم. از یک خوار دیگه میگه که بر پیش روانشناس. خیال نه که ما دیونه ایم. علی جان، گپ از مر گوش کو. توخ کنو هیچ کاری غلط نکنی. هر چقدر که خدا در نصیب تو لکھای کده باشه، از دربار پاک خو تور میده. بچه، شلی آقای راست موگه. اگر تو درگیر یگو چیز استه، پیش روانشناس برو. چی عیب داره اگر بری یک دفعه؟ مردم که زکام موشه پیش داکتر نموره مگر؟ بچه، شو کوشش کو همیشه شکرگزار خدای خو باشی. خدا او انسانای خو بیحد خوش داره که ده هر حال زندگی شکرگزار شی. بچه، هر کس که زندگی خو ناله کنه اور خوش نباشه، خدا هر چقدر که داده اور واپس گرفته می‌تنه. اره رفیق، توم راست میگی. بچه خیر، خدا مهربان، هر مشکل داره حل میشه. بیا تور خانه بفرم، بیا. باش.